مستوئی تئیں میݙی اے ویڈیو پہنچ ونڄے۔ زید مستوئی ڈیرہ غازی خان دا ڈویژن دا بندہ ہے، بلوچ بندہ ہے، کوئی وی بلوچ کلب دے اڳوں نہیں ول سڳدا، کہیں موڑ تے وی، کہیں جاہ تے وی، کیونکہ بلوچ برانڈ ہوندن، بلوچ ہمیشہ برانڈ، کوئی وی بلوچ کلب دے اڳوں نہیں ول سڳدا، کہیں موڑ تے وی، کہیں جاہ تے وی، کیونکہ بلوچ برانڈ ہوندن، بلوچ ہمیشہ برانڈ رہندن۔ السلام علیکم سنگت، اساں اتھائیں، ٻہوں جلد تیݙا چینل مونیٹائز تھی ویسی، اللہ کریسی۔ اللہ تیکوں ترقی ݙیوے ڈھیر ڈھیر، اللہ تیکوں خوشیاں ݙیوے۔ زید مستوئی، انشاءاللہ ساری سنگت اساں وی تیݙے نال آئیں، اللہ تیکوں اور ترقی ݙیسی۔ زید مستوئی سئیں ساݙی اے ویڈیو پچیسو۔ زید مستوئی، تیݙے چینل مونیٹائز ہونے کی خوشی تھئی ہے ساکوں ٻہوں زیادہ، تیکوں مبارکباد ہووے۔ السلام علیکم سنگت، میں صدام ثاقب بلوچ، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل پردیسی بلوچ۔ ساری سنگت کوں میں ناچیز دا السلام علیکم، سلام قبول کرائے، سلام توں بعد سلام دا جواب کمنٹ اچ ضرور ݙسیسو۔ ساری سنگت میں وی ٹھیک ہاں، امید کرینا تساں وی ساری سنگت ٹھیک ہوسی، چس اچ ہوسی، میں وی چس اچ ہاں۔ تساں اپݨی کمنٹ دی رائے ضرور ݙیسو، کیڑھے حال اچ ہو، کیویں گزردی پئی ہے، تہاݙے چینل کیویں چلدے پن، تہاݙیاں ویڈیو کیویں تھیندیاں پن۔ ساݙا چینل ایں ٹائم گرو کوئی نہیں سنگت، اٹھیا ہویا کوئی نہیں۔ سب توں پہلے ساݙی ویڈیو کوں سبسکرائب کریسو، کیونکہ نویں ویڈیو جلد سے جلد تہاݙے تک پہنچ سڳے۔ سنگت ݙیہدے پئے ہو میڈیا تے رولے چلدے پن زید مستوئی اور شہزاد ویلا منڈا کا۔ زید مستوئی، تیرا چینل مونیٹائز ہونے کی خوشی میں صدام ثاقب بلوچ تم کو مبارکباد پیش کرتا ہے کہ ہمیں بہت خوشی ہوئی ہے تمہارا چینل مونیٹائز ہونے کی۔ سنگت، ساکوں اردو تھوڑی ٻہوں آندی ہے، چس کائنی، سرائیکی لوگ ہیں، پڑھے ہوئے کائنی، ان پڑھ ہیں۔ ساݙی ویڈیو کوں جتنا وی اڳوں تے شیئر کریسو۔ زید مستوئی سئیں ساݙی اے ویڈیو پچیسو۔ زید مستوئی، تیݙے چینل مونیٹائز ہونے کی خوشی تھئی ہے ساکوں ٻہوں زیادہ، تیکوں مبارکباد ہووے چینل مونیٹائز ہونے کی خوشی میں۔ مٹھائی جیڑھے ویلے کھاویں اساں حاضر ہیں۔ ساکوں بڑی خوشی تھئی ہے، تیݙا چینل مونیٹائز ہو ڳئے، جلدی واچ ٹائم ہی پورا تھی ڳئے، سبسکرائبر ہی پورے تھی ڳئے۔ انشاءاللہ ٻہوں جلد تیݙا چینل مونیٹائز تھی ویسی، اللہ کریسی۔ اللہ تیکوں ترقی ݙیوے ڈھیر ڈھیر، اللہ تیکوں خوشیاں ݙیوے۔ زید مستوئی، انشاءاللہ ساری سنگت اساں وی تیݙے نال آئیں، اللہ تیکوں اور ترقی ݙیسی، کیونکہ ساݙا ڈیرہ غازی خان دا ڈویژن بندہ ہے، ڈویژن دا بندہ ہے، توں آپ وی ڈویژن ہے، برانڈ ہے۔ کوئی وی سنگت، ساری سنگت جتنی میری ویڈیو ݙیہدی پئی ہے، زیادہ سے زیادہ شیئر کریں، سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں، کیونکہ زید مستوئی تئیں میری اے ویڈیو پہنچ ونڄے۔ زید مستوئی ڈیرہ غازی خان دا ڈویژن دا بندہ ہے، بلوچ بندہ ہے، کوئی وی بلوچ کلب دے اڳوں نہیں ول سڳدا، کہیں موڑ تے وی، کہیں جاہ تے وی، کیونکہ بلوچ برانڈ ہوندن، بلوچ ہمیشہ برانڈ رہندن۔ السلام علیکم سنگت، اساں اتھائیں ولاگ دا اینڈ کریندے پئے ہیں کہ کجھ ݙیہاڑاں ساݙی مصروفیات رہ ڳئی ہے، اساں ویڈیو چینل تے نہیں ݙے سڳیے، کیونکہ ساݙے کول نیٹ ورک the مسئلہ ہوندے، زیادہ تر بجلی دا مسئلہ ہوندے، اساں موبائل چارج نہیں کر سڳدے۔ پچھے ایں وجہ توں کئی ݙیہاڑاں خطا ہو ونڄن۔ ویڈیو دی معذرت۔ السلام علیکم، صدام ثاقب بلوچ۔